جیڑھے ویلے حاتم طائی سخی دا بیٹا ٻاہر آئے، ݙٹھے سی میݙی بھیݨ نبی دے صحابہ دے کٹھے، تلوار چا کڈھی ہس تے آکھݨ لڳے، ݙس کیڑھا جوان ہئی جئیں تیرے نال کوئی پریشانی بݨائی ہووے تے میکوں ݙس، میں ہݨے اوندی گردن لہا ݙینداں۔ بھیݨ آکھݨ لڳی، اوئے میݙا بھرا وا، زبان اپݨی بند رکھ، تلوار اپݨی نیام وچ پا۔ اے جیڑھے جوان آئے کھڑن، اتنا حیا میں تیں بھرا دی اکھ وچ نہیں ݙٹھا جیڑھا نبی دے یاراں دی اکھ وچ ہئی۔ انہاں نے اڄ تک میݙی چادر ݙیکھݨ گوارا نہیں کیتی، میݙے جسم تے نظر پاوݨ گوارا نہیں کیتی۔ خبردار جے تیں ولا انہاں دے بارے الایا، میں تیݙے گھر تے آ ڳئی ہاں۔ لیکن انہاں دے تے انہاں دے نبی دے حیا نال اے جݙاں میݙا دل تبدیل ہو ڳئے، میں تیݙے سامݨے، انہاں دے سامݨے گواہی ݙیندی ہاں، اشہد ان لا الہ۔ جتھاں حیا ہووے، الحیاء خیر کلہ، حیا سارے دا سارا خیر ہے۔ خیر ہوندی ہے ایندے اچ، حیا اچ برکت ہوندی ہے۔ خیر دا معنی ہے حیا دار عزت دار ہوندے۔ خیر دا معنی ہے حیا دار اچ روزی روٹی اچ برکت ہوندی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اے ساریاں باتاں سمجھایاں۔ آپ نے فرمایا، الحیاء شعبۃ من الایمان، ایمان دا حصہ ہے۔ اکھ اچ حیا، زبان اچ حیا، کنیں وچ حیا، ہتھیں دی حرکت اچ حیا، پیریں دی چلن اچ حیا۔ حیا دے ذریعے بندہ گناہیں کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ بیماریاں کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ شرک کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ بدعت کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ قتل کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ شراب کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ جوئے کے بچ سڳدے، حیا دے ذریعے بندہ سود کے بچ سڳدے۔ اللہ پاک نے قرآن کریم وچ منع فرمائے، فرمایا، ایماندارو، بے حیائی پیدا نہ کرائے، ورنہ تہاݙے حیا دا جنازہ نکل ویسی۔ جیڑھے ویلے حیا دا جنازہ نکل ڳیا، ول میں اللہ دا تہاݙے نال کوئی واسطہ کائنا ہوسی۔ ہیں واسطے اپݨی زندگی اچ سارے لوگ حیا پیدا کر گھنو، میں اللہ تہاݙے اچ خیر پیدا کر ݙیساں۔ ضروری چیز ہے۔ ہر شے او روک ݙتی ڳئی ہے جیندے اچ بے حیائی دا عنصر موجود ہے، اور ہر او کم دا آکھیا ڳئے جیندے اچ حیا موجود ہے۔ بے حیائی کے روکیا ڳئے، بدتمیزی کے، بے ادبی کے، بے وقوفی کے روکیا ڳئے۔ اور رکیسی کیڑھی شے؟ حیا۔ حیا ہوسی تے ہر شے رک ویسی۔ جیڑھے ویلے بندہ حیا پیدا کرے، ول کیا ہی بات ہے۔ نبی کریم علیہ السلام ایویں گزردے پئے ہن، انصاری صحابی اپݨے بھرا کوں حیا دے بارے ٻیٹھا آہدا ہئی، آہدا ٻیٹھا ہئی، حیا کیتا کر، یعنی حیا دے بارے نصیحت ٻیٹھا کریندا ہئی۔ اللہ دے پاک پیغمبر دا ایویں گزر ہوئے، آپ نے فرمایا، دعہ، ایکوں چھوڑ ݙے، فإن الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ جیڑھے ویلے اوندے اچ ایمان ہے، ول اوکوں حیا دے آکھݨ دی لوڑ ہی کائنی۔ حدیث دا ݙوجھا مطلب ہے کہ حیا ایمان دا حصہ ہے۔ ایندے وچ جیڑھے ویلے حیا نہیں، ول اوندے اچ ایمان کی؟ جیڑھے ویلے ایندے اچ ایمان نہیں، ایندے وچ حیا کیویں آیا؟ حیا بڑا ضروری ہے۔ نبیاں دے اندر وی ہئی، صحابہ کرام وچ وی ہئی۔ اللہ تبارک و تعالیٰ آپ وی حیا والی ذات ہے۔ حدیث پاک اچ آندے، جیڑھے ویلے کوئی چٹے والیں آلا بندہ، سفید ریش بندہ، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ اچ اپݨا پلو چا پھیلاوے تے اپݨے ہتھ چا پھیلاوے تے اللہ کے کشے منگݨ پئے ونڄے، میرے نبی سئیں فرمائے، اللہ کوں لحاظ آندے، یعنی اللہ حیادار ہے، اللہ کوں لحاظ آندے کہ میں ہݨ چٹی ݙاڑھی والے کوں خالی ولاواں۔ ایندا مطلب ہے اللہ کوں وی، اللہ وی حیا والی ذات ہے، اللہ کوں وی لحاظ آندے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا جن، ساری کائنات دے حیادار کٹھے کرو۔ حضرت عائشہ جن، سب توں زیادہ کنواری عورت اچ حیا ہوندے۔ لیکن میں عائشہ گواہی ݙیندی ہاں، اتنا کنواری عورت تے کنواری ٻال اچ حیا کائنا ہوندا، جیڑھا میرے نبی ساری کائنات دے سردار اچ حیا ہوندا ہئی۔ حضرت اماں عائشہ فرمیندن، میں نبی دی بیوی ہاں، اللہ دے پاک پیغمبر دے کٹھے میری زندگی گزری ہے، لیکن کݙاہیں وی زندگی دے کہیں لحظے وچ نبی پاک نے میری شرمگاہ دی طرف اکھ چا کے نہیں ݙٹھا، تے میں اللہ دے نبی دی شرمگاہ دی طرف کائنی ݙٹھا۔ اگر اساں کٹھے غسل وی کریندے ہاسے، اللہ دے نبی وی چادر پا ٻاہندے ہن، تے میں عائشہ وی چادر پا ٻاہندی ہم۔ ساݙی اے جیڑھی مقدس زندگی گزری ہے، لیکن اساں اڄ تک کہیں دے عیب تے شرمگاہ دی طرف ݙیکھݨ گوارا نہیں کیتا۔ اللہ فرمیندے، حیا پیدا چا کرو، میں اللہ وی تہاݙا لحاظ کریساں۔ جیڑھے ویلے تہاݙے وچ حیا آ ڳیا، میں اللہ تہاݙی دنیا وی بچا چھوڑیساں تے آخرت وی تہاݙی سوہݨی فرما چھوڑیساں۔ اگرچہ کوئی حرج نہیں، بیوی مرد واسطے ہر طریقے نال حلال ہے۔ قرآن آہدے بیوی تہاݙی کھیتی ہے، فصل ہے، فصل ہے، کوئی حرج نہیں۔ طریقہ کار ضرور ݙسایا ڳیا بیوی دے حق ادا کرݨ دا، لیکن بعض لوگ انتہائی غلیظ سوچ دے مالک ہوندے۔ بیوی گھٹ سمجھدن تے بے حیائی اور فحاشی دا نظریہ زیادہ رکھدن۔ میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے بارے حضرت اماں عائشہ دا تبصرہ کہ بڑے حیا دار ہن۔ صحابہ کرام آہدن، آپ ٹردے ہوون نا، ٹردے ہوون نا، ایویں لڳدا جیویں آپ کہیں چاڑھی توں تلے لہندے پن، تے کہیں چاڑھی توں تلے کیڑھے ویلے لہیندے اور کیڑھی پوزیشن which لہیندے، ایویں لڳدے جیویں چاڑھی توں تلے لہیندے ہوئے سر تلے کرݨا پوندے، اکھ جھکا کے تلے لہݨا پوندے، تاں چاڑھی توں تلے لہیندے۔ حضرت نبی پاک دے بارے آہدن، نبی سئیں جیلے ٹردے ودے ہوون نا، ایویں لڳدا جیویں کہیں اچی جاہ توں تلے آندے پئے ہوون نا، آپ دی اکھ، آپ دا سر ہمیشہ چلݨ دے ٹائم جھکیا ہویا ہوندا۔ اے جیڑھے حیا دار ہن۔ ساݙے اچ حیا، اساں اڄ چھوٹے فیصلے کریندن، وݙیاں دا پتہ ہی کائنی۔ ڳالھ ڳالھ تے اساں اکھڑ پوندے ہیں، اے بے حیائی دی نشانی۔ بدتمیزی کریندے ہیں اساں۔ اساں محفلیں اچ بکواساں کریندے ہیں، بے حیائی دا نتیجہ ہے۔ موسیقی اساں عام کریندے ہیں۔ ساݙی دھی بھیݨ ہے گھر اچ، ولا وی ٹی وی، بے غیرتی، موسیقی موجود ہے، بے حیائی ہے۔ میں آپ اپݨی بے حیائی پیدا کر چکا ہاں، اولاد میݙا ادب کیویں کریسی؟ نشہ بے حیائی ہے، شراب بے حیائی ہے۔ ہووے بندہ مسلمان تے ہووے بے حیا، اے نہیں ہو سڳدا۔ اسلام رہندا حیا نال، اسلام بچدا حیا نال۔ حضرت مرثد رضی اللہ عنہ نبی علیہ السلام دے صحابی ہن تے مسلمان تھیوݨ کے پہلے ڈکیتیاں کریندے ہن تے دیواراں ٹپ ویندے ہن تے نبی کریم دے سامݨے ٻیٹھے ہوئے ہن تے آپ نے فرمایا، مرثد، میں سݨیے اسلام قبول کرݨ کے پہلے توں ڈکیتیاں کریندا ہاویں، سندھ مریندا ہاویں، دیواراں کراس کریندا ہاویں۔ جی اللہ دے نبی۔ آپ نے فرمایا، گر یاد نی یا نہیں؟ کشے یاد وی ہے یا نہیں؟ آہدے اللہ دے نبی، ہر شے یاد ہے، حکم کرو کیا کرݨے؟ آپ نے فرمایا، لڳا ونڄ، مکے دے کافریں میݙے صحابہ کوں جیل اچ بند کیتا ہویا ہے، جیل دی دیوار دا سندھ مارݨا پووی تے تیکوں اجازت ہے، جے جیل دے دیوار دے اتے ٹپݨا پووی تے تاں وی تیکوں اجازت ہے۔ انہاں کوں چھڑوا آ تے اپݨی ڈکیتی والے سارے جرم معاف کرا آ۔ حضرت مرثد لڳے ڳئے۔ جیڑھے ویلے مکہ اچ پہنچن، ساریاں ڳلیاں ڄاݨدے ہن، سارے رستے ڄاݨدے ہن۔ اندھارے the time ہا، اپݨی کارروائی دے ارادے نال آئن۔ اللہ دے نبی کریم دا فرمان من کے آئن۔ تے ایویں ودے ہن رات دا، انہاں دی جیل ڳولیندے تے رستہ تلاش کریندے، اچانک سامݨے ہک عورت آ ڳئی ہے۔ مرثد ہئیں؟ ہاں، میں مرثد ہاں۔ میکوں ڄاݨدا ہئیں؟ میں فلانی عورت ہاں، جیندے نال تیݙی اسلام توں پہلے سلام دعا ہوندی ہئی۔ بعد اچ اپݨا کم ودا کریں، پہلے 5 منٹ میکوں میݙے گھر اچ ݙے۔ حضرت مرثد آہدن، میݙے قریب نہ آویں، میں تیکوں ݙیکھݨ گوارا نہیں کریندا۔ تیݙے نال سلام دعا اوں ویلے ہئی جیڑھے ویلے ایمان کائنا ہا، ہݨ ایمان آ ڳئے۔ ایمان دا پہلا تقاضا ہے کہ بندہ اپݨی اکھ وچ حیا پیدا کرے۔ میں اگر تیݙے پاسے اکھ چا کے ݙٹھا چا، ول میݙے ایمان قبول کرݨ دا کوئی فائدہ نہیں۔ اگر میں تیݙے گھر وچ آ ڳیوم، میݙے اسلام قبول کرݨ دا کوئی فائدہ نہیں۔ پرے تھی ونڄ۔ اوہ کہ میں واویلا چا کریساں، شور چا مچیساں، بدنام چا کریساں۔ حضرت مرثد آہدن، تیݙا شور، تیݙا واویلا، تیݙی بدنامی برداشت ہے، لیکن بے حیائی کرݨا برداشت نہیں۔ اگر میں بے حیائی کیتی تے ہو سڳدے میں مرثد دا ایمان ختم ہو ونڄے۔ ساݙیاں شادیاں، مردیں عورتیں دا آپس اچ اختلاط، ساݙیاں یونیورسٹیاں، مردیں عورتیں دا آپس اچ اختلاط، ساݙے کالج، مردیں عورتیں دا آپس اچ اختلاط، ساݙے دکاندار تے گاہکیں دی کثرت عورتیں دی، دکانداریں تے عورتیں دی آپس اچ اختلاط، اے بے حیائی نہیں تے کیا ہے؟ اے کیا ہے؟ ابتدا ہے، تربیت ݙتی ویندی پئی، کوئی حرج نہیں۔ اساݙے اندر تاں کوئی مسئلہ ہی کائنی ہوندا، 10 10، 15 15، 20 20 جوان ودن حویلی اچ، شادی دا مسئلہ ہے جی۔ کوئی پردہ، کوئی حیا، کوئی سوچ نہیں۔ اسلام بے حیائی نال سخت نفرت کرن۔ حیا اسلام دا جھنڈا ہے، حیا اسلام دا طرہ امتیاز ہے، حیا اسلام دی سنڄاݨ ہے، حیا نال ہی اسلام بچدے، ورنہ نہیں بچدا۔ میݙی زندگی اچ اللہ برکت تاں پیسی جݙاں میݙے اچ حیا آسی۔ میرے نبی کریم علیہ السلام بڑے، صحابہ دی کیا بات ہے۔ حضرت مرثد آہدن، پرے تھی، میں تیرے ݙیکھݨ گوارے نہیں کریندا۔ میرے نبی علیہ السلام ہک دیہاڑ ٻیٹھے ہوئے ہن، صحابہ کرام ہک عورت کوں پکڑی ودے ہن۔ میرے ݙیکھو ذرا، سݨا ہے ایمان نال، گرفتار کیتی ودے ہن۔ آپ نے فرمایا، کون ہے؟ انہاں کہا جی، اے دشمن دی بیٹی ہے تے ساݙی ریاست وچ ودی ہئی تے اساں پکڑے، جیل بند کر۔ میرے نبی علیہ السلام پرے قریب ڳئے، آپ نے اپݨے مونڈھے دی چادر لہائی، اکثر چادر رکھدے ہن، یا ایھا المزمل، مونڈھے تے چادر رکھدے ہن، ہتھ وچ سوٹی رکھدے ہن، سر تے پڳ ٻدھدے ہن۔ میرے نبی ایویں سوہݨے جیہے جوان ہن تے اپݨی چادر لہائی نے۔ صحابہ کرام جیڑھی عورت کوں پکڑی ودے ہن، او عورت دے جسم دے اتے چادر کائنا ہئی۔ آپ نے اوندے سر دے اتے، جسم دے اتے اپݨی کملی والی چادر لہا کے پوائی۔ صحابہ کرام آہدن، اللہ دے نبی، اے کافر دی بیٹی ہے، کیا پئے کریندے ہو؟ آپ نے فرمایا، توڑے کافر دی بیٹی ہے، ہے تاں بیٹی، بیٹیاں سانجھاں ہوندیاں رہندیاں۔ ایں کنے وݙی حیا دی مثال کیویں سمجھاں؟ میݙی تاں کوشش ہوندی ہے کہیں دی دھی بھیݨ سکول عزت نال نہ پہنچ سڳے۔ میݙی تاں کوشش ہوندی ہے نا، میں او ٹائم تکینا، او راہ تکینا، جیڑھے رستے تے، جیڑھے ٹائم تے لوکاں دی دھیریں بھیݨیں پڑھݨ ویندیاں، تاکہ میݙی بے حیائی دا شکار تھی کے ونڄن، تاکہ پڑھائی کر کے ولے، گھر پڄݨ کے پہلے پہلے میݙی بے غیرتی دا سامنا ضرور کرے۔ اے میں مسلمانیں دے ملک دا رووݨا روندا کھڑاں۔ میں پڑھیندا گھٹ ہاں، بے حیائی والا ماحول زیادہ ݙیندا۔ اتھاں تے لوچیں سودھی جھلار چٹ ہے، جیندا جتھاں داہ لڳدے۔ میں اگر کہیں دے وستی دے ٻنے کے گزراں، ݙوجھے ݙینہہ ساریاں عزت دار عورتاں اللہ کے دعا کرن، اللہ اے شالا مر ونڄے، ساݙے ٻنے نال ولا نہ گزرے۔ اے جیڑھا بے حیا ہے۔ ساݙے موبائل گند کے بھرے ہوئے، ساݙے رابطے نمبر گند کے بھرے ہوئے۔ کیڑھی شے دی کمی تیکوں رب نے ݙتی ہے؟ حیا والیاں بیویاں عزت دار موجود ہن، آپ دھیریں بھیݨیں والے ہیں، رب نے نعمت ݙتی ہے، حسن ݙتے، عقل ݙتے، نکاح دی صورت موجود ہے۔ بھلا کیا ضرورت ہے بے حیائی والے ٻنے گھڑݨ دی تے بے حیائی والے رستے بݨاوݨ دی؟ میرے نبی کریم فرمائے، چاہے کافر دی بیٹی ہے، بیٹیاں سانجھاں ہوندیاں رہندیاں، دھیریں سانجھاں ہوندیاں۔ اساں ایجرے ظالم اور فرعون ہیں، اساں کہیں دی دھی کوں دھی والا درجہ ݙتا ہی نہیں، ݙتا ہی نہیں۔ ایجریاں دھیریں بھیݨیں نکل ونڄن تے لوک کڈھ ویندن، اللہ دی قسم ہے دل پھٹدے۔ کیا انہیں دے گھر دھیریں بھیݨیں نہیں؟ کہیں ٻئے دی دھی بھیݨ نال ایں انداز دا کھݙار کرݨا، کیا اے اسلام ہے؟ کیا اے ایمان ہے؟ نبی کریم علیہ السلام فرمایا، ایکوں ہک منٹ ہی نہ ٻہݨ ݙیو۔ جیویں گھن آئے ہو نا، چادر میں پوا ݙتی ہے، چادر میݙی پاتی ہے۔ ہݨ صاحب ذرے نبی دی برکت آلی چادر جو مائی دے اتے پو ڳئی ہے، تے اوں چادر وی اپݨا اثر چھوڑݨا یا نہیں؟ میݙی چادر تھوڑی ہئی، تہاݙی تھوڑی ہئی، برکت آلی چادر ہئی۔ قرآن اچ ایں چادر دا ذکر ہے۔ حیا آلی چادر ہئی، عزت آلی چادر ہئی، ختم نبوت دی چادر ہئی۔ بخت جاڳ پئے نی مائی دے، میرے نبی دی چادر دی برکت نال۔ صحابہ کرام کوں آہدن، گھدی ونڄو شاباش، ایکوں جلدی پچاؤ، خیال کرائے، کوئی مسئلہ نہ بݨے۔ اپݨے دھی بھیݨیاݨی کال تحفظ کرائے۔ جی آقا حاضر۔ مائی ویندی پئی ہے تے گھر گھدی ویندن، جیڑھا انہاں دا اپݨا گھر ہئی۔ سفر کریندے کریندے اوں آکھے، میݙا ایہو گھر ہے۔ دروازہ کھڑکائے نے تے اوندا بھرا نکل آئے۔ بھرا حاتم طائی دا پتر ہئی۔ حاتم طائی جیڑھا سخی مشہور ہئی، اے بھیݨ حاتم طائی دی دھی ہئی۔ جیڑھے ویلے حاتم طائی سخی دا بیٹا ٻاہر آئے، ݙٹھے سی میݙی بھیݨ نبی دے صحابہ دے کٹھے، تلوار چا کڈھی ہس تے آکھݨ لڳے، ݙس کیڑھا جوان ہئی؟ جئیں تیرے نال کوئی پریشانی بݨائی ہووے تے میکوں ݙس، میں ہݨے اوندی گردن لاہ ݙینداں۔ بھیݨ آکھݨ لڳی، اوئے میݙا بھرا وا، زبان اپݨی بند رکھ، تلوار اپݨی نیام وچ پا۔ اے جیڑھے جوان آئے کھڑن، اتنا حیا میں تیں بھرا دی اکھ وچ نہیں ݙٹھا، جیڑھا نبی دے یاراں دی اکھ وچ۔ انہاں نے اڄ تک میݙی چادر ݙیکھݨ گوارا نہیں کیتی، میݙے جسم تے نظر پاوݨ گوارا نہیں کیتی۔ خبردار جے تیں ولا انہاں دے بارے الایا، میں تیݙے گھر تے آ ڳئی ہاں، لیکن انہاں دے تے انہاں دے نبی دے حیا نال اے جݙاں میݙا دل تبدیل ہو ڳئے، میں تیݙے سامݨے، انہاں دے سامݨے گواہی ݙیندی ہاں، اشہد ان لا الہ۔ حیا دا نتیجہ ہے، چادر دا نتیجہ ہے، حیا دا نتیجہ ہے، اخلاق دا نتیجہ ہے۔ مسلمان نہیں بݨا سڳدا کہیں کوں، اپݨے ٻالیں دا اسلام تے بچا، ٻیا نہ پیا بݨے، اپݨا اسلام تے بچا۔ میں تیکوں ݙسݨ آئی ہاں، میکوں او مذہب چاہیدا ہے جیڑھا مذہب میں حاتم طائی دی دھی دی حفاظت کرے۔ نہیں ضرورت میکوں۔ اللہ تعالیٰ نے فرمایا، اپݨے اندر حیا پیدا کرو، جیڑھے ویلے تہاݙے وچ حیا آویسی، اللہ تہاݙی زندگی وچ برکت پا ݙیسی، اللہ تہاݙے معاملات ٹھیک کر ݙیسی۔ اللہ پاک نے حضرت شعیب علیہ السلام دی بیٹی تے دھی دا ذکر قرآن وچ کیتا تے اللہ پاک نے فرمایا، اے جیݙی وݙی تربیت ہئی، اے جیݙی وݙی تربیت ہئی، جیڑھے ویلے موسیٰ علیہ السلام کوں سݙݨ پئی ویندی ہئی، ناں اوندا صفورہ، حضرت شعیب دی بیٹی ہئی تے کلہی پئی ویندی ہئی۔ موسیٰ علیہ السلام کھوہ تے موجود ہن۔ اللہ فرمیندے، میݙا سوہݨا محمد صلی اللہ علیہ وسلم، میں اللہ عرش توں گواہی ݙینداں تے قرآن پیا بݨینداں۔ شعیب نبی دی بیٹی ایویں ٹردی ویندی ہئی جیویں حیا ویندا ٹردا ہووے۔ قرآن گواہی ݙیندے، تمشی علی استحیاء، میں رب گواہی ݙینداں، شعیب دی بیٹی حیا نال ویندی چلدی۔ حیا ضروری ہے، حیا دے بغیر تاں گزارا ہی کائنی۔ ایمان دا ݙوجھا ناں حیا ہے۔ ابا گھر ٻیٹھے، چپ بھئی کیوں؟ ابا جی ٻیٹھے، حیا ہے۔ چپ بھئی، اماں جی ٻیٹھی ہے، حیا ہے۔ نہ بابا نہ، اے کم نہیں کرݨا، اتھاں فحاشی ہے، عریانی ہے، اے حیا ہے۔ جیڑھا بندہ بے حیائی کے ݙردے، اللہ اونکوں ضائع نہیں کریندا، اللہ اونکوں ضائع نہیں کریندا۔ تے جیڑھا اپݨے اندر بے حیائی پیدا کرے، اللہ آہدے ایندے نال میݙا واسطہ ہی کائنی۔ اے ٻݙ مرے، اے تباہ تھیوے، برباد تھیوے، کوئی ایشو نہیں۔ اسلام حیا دی تعلیم ݙیندے۔ تمشی علی استحیاء، شعیب علیہ السلام دی بیٹی حیا نال ڳئی ہے، آکھیس اللہ دے بندیا، تیکوں میݙے ابا جی سݙیندے پن۔ ان ابی یدعوک، انہیں کہ کیا آہدن؟ انہیں آہدن، لیجزیک اجر ما سقیت لنا، جیڑھا تیں ساݙے اجڑ کوں پاݨی پلائے، ابا جی تیکوں مزدوری ݙیوݨ چاہندن۔ اوں آکھیا، چلو ڄل بھلا۔ ہݨ اڳوں شعیب علیہ السلام دی بیٹی، پچھوں موسیٰ علیہ السلام۔ تاریخ اچ اندے، تھوڑی دیر چلین، موسیٰ علیہ السلام فرمایا، حالانکہ اے کیا ہئی؟ جنگل ہئی، بر بیابان دا علاقہ ہئی۔ آکھݨ لڳے، توں ایویں کر خاتون، توں پچھوں میݙے ٹر، میں اڳوں ٹرداں۔ انہیں آکھیا، تہاکوں رستے دا پتہ نہ لڳسی۔ آکھݨ لڳن، جݙے مڑنا ہووے، پتھر چا کے اوں پاسے مار ݙیویں، میں اُݙے مڑ پوساں، لیکن توں اڳوں نہ ٹر، توں اڳوں ٹریں، ہو سڳدے میں ایویں بھل کے وی ایݙے اوݙے ݙیجھیں، تیݙے جسم تے نظر پئے ونڄے، میں موسیٰ رب کوں کیا جواب ݙیساں؟ نبی حیا دار ہن۔ ساݙا تاں اتھاں مسئلہ ہی کائنی۔ جوان آپ سعودی ہے، اتھاں اوندی گھر والی the care ساری اوندا سکا بھرا کریندے۔ ݙیر وارث ہے بھڄائی دا۔ اسلام دے خلاف ہے۔ ݙیور، دیور، ݙیر، بھڄائی واسطے موت ہے۔ نبی دی حدیث۔ اساݙے اتھاں حالات ہی سارے چارے دے چارے ٻاہر ہن سائیں۔ ہک نکا بھرا ہوندے، او دوا دارو اوندے ذمے، ݙکھ سکھ اوندے ذمے۔ آپیں پچھے تائیں رستہ ݙتے، معاملہ عجیب جیہاں بݨدے۔ روزی وی کماؤں، لیکن حیا وی ہووے۔ کاروبار کرݨا چاہیدا ہے، سفر اچ ونڄو کوئی حرج نہیں، لیکن عزت دی حفاظت، گھر دی حفاظت، ایمان دی حفاظت، اللہ دی قسم ہے میرے بھائیو، صرف حیا نال آسی۔ حیا دے بغیر نہیں ہوندی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اے تعلیم ݙتی ہے تے آپ دے صحابہ اچ حیا آئی۔ میرے نبی فرمائے، لکل دین خلق وخلق الاسلام الحیاء۔ ہر دین دا کوئی نہ کوئی اخلاق آئی، ہک سوہݨی جئی خوبی آئی۔ ساݙے دین دی خوبی کیا ہے؟ حیا۔ کوئی بندہ پچھے وے تہاکوں مذہب وچ جو آؤں، تہاݙے اسلام دی خوبی، تساں آکھو حیا ہے۔ حدیث ہے۔ نبی جی فرمایا، تساں آکھو حیا ہے، ایندے بغیر اسلام ساݙا ادھورا ہے۔ ایہو ہی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام تے او حضرت عثمان غنی دا حیا اتھاں اگر نہ ݙساواں تہاکوں، تے ول تاں سمجھو بات پوری ہی کائنی۔ جناب سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا آہدن، میں نبی کریم دے کٹھے ٻیٹھی ہامی، حضرت جناب صدیق اکبر آئے، تے حضرت عمر آئے، تے حضرت عثمان آئے۔ نبی کریم علیہ السلام ٹیک لڳے ٻیٹھے ہن، تے آپ نے اپݨے گوݙے مبارک توں چادر ہٹائی ہوئی ہئی، جیویں بندہ گھر وچ ٻیٹھا ہوندے۔ تے حضرت جناب صدیق اکبر آئے، آپ نے اپݨی چادر نہیں جوڑی۔ حضرت عمر آئے، آپ نے چادر نہیں جوڑی۔ جیڑھے ویلے حضرت سیدنا عثمان غنی آئے، جیڑھے ویلے حضرت عثمان آئے، دروازہ کھڑکایا، آپ نے فرمایا، کون؟ اللہ دے نبی، میں عثمان۔ حضرت عائشہ آہدن، میں گواہی ݙیندی ہاں، اللہ دے پاک نبی نے ٹیک چھوڑی ہے، آپ نے اپݨے گوݙے مبارک دی چادر جوڑی ہے، تے آپ ایویں اٹھی ٻیٹھن۔ آپ نے فرمایا، عثمان تیکوں اجازت ہے؟ حضرت عثمان غنی آ ڳئے، حال احوال ہوندا رہ ڳئے۔ سارے صحابہ جیڑھے ویلے چلے ڳئے، جناب صدیق اکبر وی چلے ڳئے، جناب حضرت عمر وی لڳے ڳئے، حضرت عثمان وی لڳے ڳئے۔ حضرت عائشہ صدیقہ آہدن، میں قریب تھئی ہاں، میں عرض کیتی ہے، بابا جی آئن، تساں چادر نہیں جوڑی۔ حضرت عمر آئن، تساں چادر نہیں جوڑی۔ حضرت عثمان آئن، تساں چادر جوڑی ہے۔ وجہ کیا ہئی؟ میرے نبی سئیں فرمایا، عائشہ، عثمان او ہستی ہے جیندا فرشتے وی حیا کرن۔ اے بڑا حیا والا جوان ہے۔ ایندا اے جیڑھا حیا ہے، اے جیڑھا میکوں جبریل ہک وار ݙسے، اللہ دے نبی، تہاݙا عثمان جیلے کلہا ٹردا ودا ہووے نا، تاں کوشش کریندے کہیں پاسے نظر نہ ونڄے، کوشش کریندے کتھائیں کوئی بے حیائی نہ تھیوے۔ حیا دا اے جیڑھا پیکر ہے، اللہ دے فرشتے وی عثمان تے نظر سٹن تے حیا نال سٹن۔ کیجری وݙی ڳالھ ہے۔ اتنا وݙا حیا کہ اللہ دے فرشتے وی حیا کرن، تے میں کیوں نہ کراں؟ میں کیوں نہ کراں لحاظ؟ میں لحاظ کیوں نہ کراں؟ صحابہ آہدن، اساں حضرت عمر دے کٹھے ہاسے، تے حضرت عمر سفر اچ ہن، تے اچانک ہک ٻڈھڑی کھڑی آئی، تے اوں حضرت عمر کوں اشارہ کر کے سݙے، اُرتے آویں ذرا۔ صحابہ آہدن، اساں ݙٹھے حضرت عمر اپݨی سواری توں لتھن تے ڳئن پئے، ڳئن پئے، ذرا کلھیں، تے اوں ٻڈھڑی دے نال اے ایویں ہتھ ٻدھ کے سر جھکا کے کھڑ ڳئن۔ صحابہ آہدن، اساں حیران تھئے بھئی 22 لکھ مربع میل دا حکمران ہے، شیطان جیندے کے ݙردے۔ تے اے ایویں عاجزی نال تے سر جھکا کے تے ہتھ ٻدھ کے کھڑن، تے او ٻڈھڑی الیندی کھڑی ہے، تے حضرت عمر ایویں سر لݙیندے کھڑن، جی ہا اماں، جی ہا اماں، جی ہا اماں۔ لوگ آہدن اساں حیران ہاسے، اساں حیران ہاسے بھئی آخر ہے کون؟ اے جیݙا وݙا حیا اور لحاظ حضرت عمر ایں عورت دا کریندے کھڑے۔ جیڑھے ویلے حضرت عمر آئن، اساں پچھے، قبلہ حضور، اے کون خوش نصیب ہئی جیندا تساں اے جیݙا احترام کیتے؟ حضرت عمر آہدن، قرآن اچ ہک مائی دا ذکر ہے، جیڑھی مائی نبی دو شکایت چا کے آئی ہئی، جیڑھی مائی کوں اوندے گھر والے طلاق ݙتی ہئی، تے ول اوں درخواست اللہ دی عدالت تے سٹی ہئی، رووݨ پئے ڳئی ہئی۔ اللہ نے 28 سپارے دی پہلی آیت نازل کیتی ہئی، مائی دی ڳالھ سݨی ہاسی، ول اللہ نے او کیس ختم کیتا ہا، طلاق مکائی ہئی۔ اللہ اوں مائی تے راضی تھیا ہا، جیڑھی مائی دی اللہ نے عرش تے سݨ گھدی ہئی۔ اے او حضرت خولہ کھڑی آئی تھئی، تے میں ادب نال ایں واسطے کھڑم، جیندی پکار رب عرش تے سݨی اے، میں عمر کون ہاں کہ توجہ نال اوں مائی دی ڳالھ نہ سݨاں۔ اے جیݙا وݙا حیا، اے جیݙا وݙا احترام۔ یار، ہک بندہ نمازی ہے، بے نمازی دی کیا مجال کہ نمازی دا حیا نہ کرے، دیندار دا حیا نہ کرے، عالم دا حیا نہ کرے، خطیب دا حیا نہ کرے، کہیں اچھے بزرگ دا، سفید ݙاڑھی والے دا حیا نہ کرے۔ ٻال دی کیا مجال کہ او ݙاݙے دا حیا نہ کرے، اولاد دی کیا جرات ہے کہ او پیو ماں دا حیا نہ کرے۔ کیا ضرورت ہے؟ اے رشتے اوں ویلے بچدن جیڑھے ویلے حیا ہووے۔ اگر حیا نہ ہووے تے سارے رشتے پامال تھی ویندن۔ ول حداں بھاویں جو ودا تروڑے، جیویں دل آہدی اے ودا کرے۔ اے ساریاں چیزاں اوں ویلے بچدن، حیا بچیندے، حیا۔ زنا دے نیڑے نہیں ونڄݨا، حیا نیڑے نہ ونڄݨ ݙیسی، شراب دے نیڑے حیا نہ ونڄݨ ݙیسی۔ حضرت عمر آہدن میں لحاظ کر۔ صحابہ آہدن اساں نبی سئیں دے کٹھے ٻیٹھے ہاسے، ہک مائی ݙاچی تے سوار آئی تے نبی دی نظر پئی ہے تے سوہݨے نبی میں ٹر پئے۔ اساں ٻیٹھے ہاسے۔ ڳئن، اپݨی چادر لہائی نے، تلے وچھائی نے، اپݨا مونڈھا اوݙے کیتے نے، مائی کوں اپݨے ہتھیں نال لہائے نے، ول لہا کے چادر تے ٻلہائے نے، ایویں گوݙے سٹ کے نال ٻہہ ڳئن تے ول جیڑھا لحظہ ٻیٹھن روندے رہ ڳئن۔ اساں حیران ہاسے۔ بھئی جیندا فرشتے حیا کرن، آسماناں والے، ساری دنیا دا سردار ہے، گوݙے سٹ کے ٻیٹھے تے جی جی ٻیٹھا کریندے۔ اے جیݙا نبی۔ صحابہ آہدن اساں پچھے، اللہ دے نبی، اے کون آئی خوش نصیب جیندے نال تساں بڑے پیار نال الیندے ٻیٹھے ہاوے تے جی جی تے ادب دی کیا بات ہے۔ میرے نبی سئیں فرمائے، اے میری اماں آئی، جیندا ناں حلیمہ سعدیہ ہے، جئیں میکوں اپݨی جوانی اچ دودھ پلایا، اے میݙی رضاعی اماں ہے۔ کاش میݙی اماں سکی آمنہ جیندی ہووے ہا، میں ایں کنے وی زیادہ احترام کراں۔ تے آپ نے فرمائے، لوگو، جے چاہندے ہو اللہ تہاݙے تے راضی ہووے، تے اپݨے بزرگیں دا ادب کیتا کرو، اپݨی اماں دا حیا تے ابے